وڏي ڳالهه آ، نه ڪو اما آهي نه ڪو بابو آ. خير اما ته وئي آ ڪپڙا ڌوئڻ، بابو ڪيڏانهن ويو آ؟ بک به لڳي آ. اما! او اما! ٻيا ڪپڙا ڇا م سڪائجان، موٽي آ. الائي اما به دير ڪئي آ. الائي ڇا آهي. گرمي به ٻڏي آ سهي پئي دل چئي ٿي ائين ماڻهو واٽر ۾ لهي سمهي رهي. ڇا پيو دانهون ڪرين؟ امان پنهنجو اهو هاڻ عيد به لڳي پئي آ. ها پوء؟ اڄ خيرن جو پهريون ڏينهن هو پوء به ٻٽاٽا کاڌا اٿئون. پوء پڻهين تنهنجو ڪٿي آ؟ بابو ويو آ چيائين مان گوشت وٺي ايندس هاڻ سائين جڏهن فلم ڪا ختم ٿئي ته ڪنهن هوٽل تي اڙ ٿئي ته وٺي اچي نه. ها پوء اچي نه وٺي اچي گوشت ڪٿان پچايون. ڪٿان پچايون هاڻ بابو به الائي ڪيڏي مهل ايندو. ماني هئي ماني؟ نه ماني به ڪونهي. ماني به ڪانهي. ماني به هئي پچائيندو نه. ماني به آ سچي ڳالهه وسري وئي مون کان. ايندو ڪيڏي مهل بابو؟ اهو ته آئون به اهو انتظار ۾ آهيان اڃا آيو ئي ڪونهي. اهو لاهوتي وارو هوٽل مون کي بند ڪرائڻو پوندو. هي وٺ مان ڀلا ڳولي اچان ٿي. هل وڃ ڳولي اچ. مان ڪونه ٿو ڳولي اچان. اڳي هينئر ڳولڻ ويو مان نه گليء ۾ ٻارن ڪٽيو هو مون کي. ٻئي پيء پٽ هڪ جهڙا آهن. ڇا آهي؟ ڪيڏانهن وئين؟ امان تنهنجي تعريف پئي ڪري، چئي ٿو ٻئي هڪ جهڙا آهو. هي حالت آهي گهر ۾ عزت آ. ها؟ ماڻهي پڻهين ڏي وري ڪهڙي عزت هئي. ماڻهي پڻهين ڏي. اوڏي هن ڀلا هتي ته گهٽ ۾ گهٽ ڪيو نه. رلي هوڏي وڌي تي لوڙهي تي سڪاڻو جهڪ لڳي آ ڪٿان رلي کڻي آوان. پوء کڻي آئين رلي ڪري ۾ هڪ ئي صاحب لڀي ڪانه. ذليل ڪري ڇڏيو اتان. هي لکن نا لت هڻا نڀاڳا بڻا نڀاڳا. صبح تنهنجو ٻوٿ ڏسي ويو آ ته هن مهل گوشت ڪونه مليو آ. ها سائين هونء ته تون وڏا مڻ وٺي ايندو آهين گوشت به ڪونه مليو آ. مڻ ٻوٿ ڀلو اٿو ٻنهي جو تان مڻ گوشت کائيندؤ ها. معنيٰ گوشت تو ئي نه مليو. ڪٿي ٿا اچن ماڻهو. آن پاڪستان ۾ عرض ٿي تو ئي گوشت نه مليو. وڏي ڳالهه آ وڏي ڳالهه آ امان وڏي. ماڻهو ڪني پا تون ڄاڻي ته ڄاڻ. امان وڏي ڳالهه آ اهڙي ٻلي کي به گوشت ڪونه مليو. ماڻهو اهو ئي ٿا ڪن گوشت ڪيو سڀ هڻ فرج ۾. ويو آهيان ٻن ٽن درن تي ويو آهيان بابا ڪجهه ته ڏيو. هل نڪر ري ڄٽ. بابا سڄو ڏينهن گهر ويهي بور ٿيو آهيان خرچي پاڻ ڇا کائيندؤ؟ مان تمام گهڻو ٿڪجي پيو آهيان. ها ڇورا هينئر رات کي جو ٽيم ڪيترو ٿيو آهي؟ 11:30 ٿيا آهن. 11:30 اڃا جاڳيو ڇو آهين؟ ٻلو آهين ماڻهو آهين نڪر هلو ڏي هل هوڏي هلي سمهه تون. ويهان ٿو گرمي آ. کائينداسين ڇا؟ پهرين سمهنداسين پوء ته کائينداسين. مان به سمهان ٿو. هلو هوڏي هلو ڏي واڙي ۾ سمهه هلي. مڇر هينئر چورا ڪري اتي لڳ پيا هوڏي هل سمهه. چورا ڪري تي وڏا ٺاڳ هيا هي ننڍن کي ٿا جاڳايو. هتي ڪٿي آهين جڳهه ئي ٿوري آ. مان پنهنجي وچ ۾ سمهندس. نه نه وچ ۾ ٿورا نه سمهجان. مان وچ ۾ سمهندس هوڏي هوڏي. وچ ۾ نه سمهجان چوانء ٿو دال نڪري ايندئي. او مان چوانء ٿو اڄ جمعي جي رات آ نه ڪر هوڏي هل. پوء صحيح آ ٽئين ختمو ٿا پڙهون. اڙي هوڏي هل خط ۾ جا پٽ هوڏي هل هوڏي سمهه هلي برادي ۾. ٻلا هل هوڏي مر هلي. ها تو جهڙي ڪا خط خالي ڪانه ٿي لک لعنت ڪندي. محنت ڪئي مون کي ڪهڙي خبر ته اهڙو لوسي ڄمندو. ڪيترو ٽيم ٿيا وات پچي پيو آ تنهنجو ڀاء. سڄو ڏينهن ٿڪجي پيو آهيان، رليو آهيان رڳو گوشت جي پٺيان. پوء ڇا ڪيئي؟ هنڌ وڇا. وڇا. اهو به مان ڪيان. باقي. ڇا ٿي ٿيو ماڻهو ڪري. الله جو قسم آ. هل وڃ در بند ڪري آ هوڏانهن. وڃ در بند ڪري آ. مان ڪونه ويندس، تون وڃي ويندين. ها؟ وڃ در بند ڪري آ. هو در هوڏانهن ڪيڏي پهريان اولهه جي هيڏي آ نه. هل سائين آ. تون هوڏانهن پريان سمهه، هيڏانهن ٿو سمهان نه. هي ويهاڻو ڪٿي آ؟ هاڻي ٻڏي وئي جهٽ ۾. بچو هڪڙو رلي ۾ ويهاڻو سو به تنهنجي مائٽن. ٽائيم ڏسي ڪو ٿو ڪهڙو لڳو پيو هل ته نڪو هوڏي سومالي. ها صحيح آ او بتي نه بند ڪجان. ادا بتي ٻار بتي بند ڪريان. ٻار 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 بابو ادا جو فائدو وٺندو. هيڏي بتي بند خدا کي من بتي بند ڪجي ڇوري منهن ڦر نه ڏسي مونکي ڀڄ جان. بتي ٻار بتي ٻار ڪو سوچرو ٿئي. اري بند ڪريان. مان منا هونءَ به ڪونه ڏسڻ اچان ٿي ته سوچري تي به نه اچان نه. اوئي تيرا تون بتي ڇو نه بند ڪرين؟ ها ڪڏهن ها بابا مان پنهنجي گهران ڪوئي تنهنجي گهران ڇا؟ لهج لهج هلو هيڏانهن مائي سمهه. خدا جو قسم آ ڪاڏيو ويهاڻو به هڪڙو ئي آ اسان وٽ. در بند ڪير ڪندو؟ در ڀلي جواني جا در کليا پيا آهن ڀلي کليو پيو. همت ڪر ٿورو ٿو اچي. همت ڇو ني ڪر سمهي ڇو ٿي. من جمعي رات وڃائيندي ننڊ نه ٿي اچي سڄو ڏينهن ماني ڌڪ ڌڪ آ ننڊ ڪانه ٿي اچي. ڏسو ميڏا مر ايمان هيڏي ٿو وڃان مان ڪيڏي اٿان مان ڇو اٿان هل هيڏا سمهه نه. نه مان ڪونه سمهندس. ڪجهه ڪري ڇا ٿي ڇوري کي ٻاهر موڪلي ڇڏيو آ. سمهه نه. هل ڀلا تون تون هيئن تون هيڏي هيڏي هيئن سمهه مان هيڏي ٿو سمهان. ائين ڪر. نه. سمهه ڇڏ نه ڪرا ڇڏ. شاديء رات مون توکي چيو به ڪونه ته به سمهي پئي آهين. مون ٻوٿ ڪونه ڏٺو. ٻوٿ ڀلو هو ڇورو ايندو سمهه. ائين نه ڪر. سمهه ڀلا مائي. هتي ڇا آهي؟ پوء مليريا ڊينگي پاڻ هت ڪونهي ڪو هلو نه. هو ڪتي جا پٽ موچڙا کائيندي. ها بس هتي ئي سمهي ڇا؟ هتي ڇا سمهي ڇورو؟ اٿي نڪ ٿا هلو ڏي گڏهه وٺ هل. اري او ڇورا جمعو آ جمعو آ اٿي. الله اري اٿ. نڪ نڪ ٿا نه ڪر نه ڪر نه ڪر نه ڪر. ها بس هتي ٿو سمهه. اي ڇورو گوڙ ٿو لاهي مريان نه ڪر گوڙ ديس آ نندي. ڪر ڪر منهنجو ڪارو موسم هتي هاڻي ته مرد نه ڀلا وچ ۾ هي ڍڳو سمهاري ڇڏ. خدا جو قسم شادي ڪرڻ کان ائين ئي ڀلو هوندو آهي. ڪاڏي وئي ڇورا جي کان گهرو ڇوڪري نه ٻڌي سمجهي وئي. ڀلا ڪا کائي وٺان ڪيڏو چيو بصر نه کائو نه کائو ٻئي ماءُ پٽ بصر جي هڻ هڻ نانگ ڪو کائي وٺ. گرمي آهي هتي هتي هوا به ڪڏهن گرمي آئي آهي. بصر تو کاڌا نه جو اٿ. بصر نه ماني کائي صبح نڪتو ته هوا ته هينئر پئي وڃي. تون خدا کي مڃ هوڏي وڃي سمهه. تون ڀلا هوڏا پريان مٿان رکان مٿان رکان مٿان. ٿورو اڄ ڀلا تون سمهي ڇو نه ٿي؟ ننڊ نٿي اچي. ننڊ ڇا گوريون کا گوريون ٽيبليٽ کا. مون کي ويهڻو ڪونه ڏي ها. مان آهيان پيءُ تنهنجو تون آهين منهنجو پيءُ. تون هيڏا مر نه مائي. الله اڪبر. جي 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 پٽ. اهو جلال شاهه جو ساٿيو ڪير هو؟ ها؟ جلال شاهه جو ڪير هو؟ حساب پيو ڪري مان پڇا ڪران. نه مون ننڊ ۾ ڏٺي ته همراهه پڇي. ڪڙيو ڪڙيو ڪڙيو. سمهه سمهه. همراهه خواب ۾ پڇي پيو جلال ڪير هو؟ همراهه سمهي ڇو نه مرد. اما. ڇا آهي؟ کير ڏي ننڊ ئي ڪا ٿي اچي. پوء هن ڇوري کي فيڊر ڏئي جان ڇڏا. پوء فيڊر تو وٽ آ مون وٽ. هاڻي ته سمهه ڍؤ ڪيو اٿئي. سمهه ڍؤ ڪيو اٿئي سمهه. مائي خدا کي مڃ سمهه. سمهه نه کلي جي قرآن وڻي ڏاڍو. جهانو مون کي چوندو ڏي هڪڙو آ نه مون. مان به مٿي هيڏا ڏيان نه. مٿي مان پيء تنهنجو پٽ تي تون مٿي ويهاڻي تي نه کڻ. ڀلا تم پنهنجا پر. ٽنگ هيٺان ڪو سوڻي آهي ڇا؟ ٻلا ٻلا هڪڙي گرميء ۾ ڦاٿا الله سمهاري. واهه جي پيتي پئي آ. هوئي مائيڪ مائيڪ. تو ڇورا کوکرو دخل لک کوکرا تو آهين ڄڻ ڍڳي ۾ ڍڳي ۾ پيدا ٿيو آهين. هي ڪهڙو گهر آ جتي مرد ستا پيا آهن صندوق کلي پئي آ. دخل نه لک ڪتو وچ ۾ اچي ئي اچي خدا جو قسم آ ننڊ ئي حرام آ. سمهو ڇو نه ٿا ڪتيان پٽ. چور ڪڏهن گهڙي نه آيا اٿو يا. ها چي کوکرو کٽ هاڻ ڪتي جا پٽ هان تو گاڏي. ها ڇا ٿيو ڇا ٿيو ڪير آ ڪير آ ڪير آ ڇا ٿيو. وچ ۾ مشڪري پيو ڪرين. مشڪري ڇا لاء ٿو ڪرين. هي وچ ۾ جهڳو ستو پيو آهي مشڪري ٿو ڪيان. هي وچ ۾ هيڏو ڍڳو جو ستو پيو آهي. ڪو ننڊ پيو آهي. هرو ڀرو خواب ٿي ڏسين الائي ڇڏ مان سڄو ڏينهن رليو آهيان گوشت لاء. آهستي مر گيا آهستي آهستي. ڪنهن ماري؟ دپ پيو هڻي، دپ پيو هڻي. ڪير؟ تون پيو هڻين نه دپ. منهنجو هي ڏي آ ماڻهي ڏي مون ڪيو آ ڇا مون؟ ٻيهر دپ هڻي مڙئي اتاڙ لا ٿو ڪري. يا الله هن کي ٻانهي گهراء. او لوسي سم نه نه گلي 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 گلي. ڪڪليون ڪڪليون ڪڪليون. خدائي مار به صفا اندران ڏسڻي نٿا. بابا. نه ڪر. الله توکي مون کي به ڏي. مار رڳو ڪڇا پيا آهن. بابا ويهاڻو ڏي. ويهاڻو مون جو ڪيڏي ويو؟ ويهاڻو ڏي. مٿو آ منهنجو ويهاڻو آ. جو هي باقي. مرو مرو. هڪڙا سڃا به خالي بيگ رکيو ويا. هي نسوار جو ٽائيم آ، هيئن نسوار جو نه. ٺڪ ٺڪ هڻي ملدا پوء ملدا. هي نسوار وات ۾ ڇو وجهئي؟ مان ڪٿي نسوار ٿي مئي؟ هي ڇا منهنجو ته مذاق آهي؟ تون به ته مون کي ڪٽي پيو نه. اهڙي پٽ کان قرآن مري وڃي ها سٺو. تون مري وڃين ها. محنت گهٽ ڪرين ها، محنت. محنت گهٽ ڪرين ها. سمهاري ڇو نٿي، نه ڪو تون سمهين نه ڪو هي گڏهه سمهي. زور ڏيو، زور ڏيو. زور ڏيو. سمهه ڪڪڪلو ڪڪڪلو. پٽي مان من پٽي مان. سمهو، سمهو، الله ڪو اصلي ننڊ ڏياري وڃ. اما، اما. ڪهڙا، ڪهڙا؟ چور. ها؟ چور، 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 پنهنجي ڇوڪريء ماري. چور ڀڄي ويو، ڀڄي ويو. بابا. ڇا ٿي؟ تون به چور جهڙو هين نه نڀاڳا، چور جهڙو هين. مون کي ڪهڙي خبر ته چور تون آهين يا هو آهي. ابو. ڦاٽ نه، ڪجهه ڪونه ٿي. ڪڌ، ڪڌ، هل سڌو ٿي ويو. مان هي چور جي پٺيان تون ڪٿي هن وٽ؟ مون کي تو سڪ ڏيو، سڪ. سڪ. ٻئي ماء پٽ ڌيئڻا هو. هل ادا کي ڪڙي ۾ در ۾ وڌي. لڪيو ڪير به منهنجي پويان؟ ڪير؟ تون به لڪين. لڪ ڇا هي وچ مان منهنجو گت هين ڇا پورو هڻان چور کي. وري پڪڙيئي مون کي وڏي بهادري ڪئي نه. بهادري ڪئي جهڙا هلو هائين ڪر. هلو. Music.com. Hello. واهه سائين. هاء هاء. جيئو جيئو. تمام گهرائتا دوستن جا وڏي مهرباني. هاء هاء. بل بل. جيئو جيئو. تمام گهرائتا دوستن جا وڏي مهرباني. Music.com. وڏي مهرباني. اسان جو نيازي صاحب صاحب ڳالهائي سگهو. پير بهادر سدا حضور بخش پيار محبت پيار جيئو دا حضور بخش جيئو.